كما يوعلكم بتقرأي زلكم أفتا قوات إتنا هاجر إثيوبيا ون فحفاح لكم زلكم هز تقرأي كما ون أبسدت زلهم كم زخماي ناي لما أنتي حصل زوال فيديو نخسرح مسأكم له كم تلم داي وسيلة أنها تقاس أسكنا وكنا غوركو هي جندا قط عم خوينو حيز نقول زل بعنا خم تفضوا بتقرأي ناب وقحت بيلو أب كتما لاماتا دغاغيمو سرعات بلصقنا رومو دبدابه كايديو ناي درون متقعتات زكايدو أب ناي بيت تمرتن أب ناي نتكالات هونا فلسات تقوملو محورسبنا نبره بوتات تارجت كيرو تكالات ناي تግራይ خالي ترفس ببيت تمرتي تكال مصينا له مالتيو سرعات بلصقنا رومو حيزون ود عدواخون ود رايا ود حمراخون ود دراما ود شرقون ود خصم ود تنبين كون ود زالامبسا كون ود مقاله كابز مصحا مصا تግራዋይ بمخان كاتراي كتفكا تكالاتكا يكون حزبخا ጨካን አረሜነ ዝኾነ ስርዓት ብልጽግና እቲ ናይ ደርጊ ዝነበረ አረሜነ ዝወልናዮ ስርዓት ዝበኣሰ ናይ ደቂ ደርጊ ደርጋውያን ስርዓት ብልጽግና ኦሮሞ ካብ መዳጋስካር ካብ ኬንያ ራይ ምራይ ተሰዲዶም ዝመጹ ብዘመናት ብስልፍና ተጋሩን ኤርትራውያንን ንሕና ዓርሲ በዓርስና ተኸባቢርና ተፋቂርና ትግራዋይን ኤርትራውን ከይፋረ ከይበዝሕ ሰሜናውያን መጽዮምና ሓቢሮም ከጥፉና ተባሂሉ ሽርሒን ቡርሕን ተሰሪሑሉ حيزي قمت نريو عب بيت تمرتي يكون عب سيفيلاويان زنورلون ويدما بيت تمرتي عب إثيوبيا ملو بيت تمرتي تفقيدون هذا وين عب تقرأي جن فتنا ناشنال إكزام قمت زفلت كي يجبر تخل كيلو حيزي خان إتي بيت تمرتي تقارو زمهارلو بدرون دبدابة كايلو تقرأي نخشامقة تقرأي نخنبركة زسرح زلو ببلسقنا أرومون كالس حاسرتي تمالي ناتنا مرحتيلنا زعمنا يوم نجيتاتشو نسأركان نسخاتكم دك رايا مسز تقراي تنصرو عدوا ايات مرحكم دلا تولدت عدوا يمكم زغوركم زلو ناولو بقشت بكابي نحسس تقراي تجيغنا زخونه حزبي زخل تأمر صريحو منيو ودي حمرا منيو ودي دراما منيو ودي شرارو منيو ودي دباغونا منيو ودي صلمتي منيو ود سلخلخا منيو ود خصم عدوا منيو خي ود تنبين عبي عدي ود عد قرات عقامي بمولا منيو ود إيروب منيو ودي اندرتا منيو ودي اللاماتا منيو ودي ما يتشو مخوني منيو ود سامرة زبحان حتوتات عين برنا يترف دازي يتصوح هون كتماتاتنا أكاوياونت أطفينا سفح تقراي حنيصنا هز تقراين هز إرتران كالت هز تاتنون أرسمين زلو بسلام نخنبر قالسنا تتأنخيرو جميرو له إذا قال سزيو سرعة بلسقنا بعلو زسرحهم شرحن قرحن سراويت إرترا بعلو ناف تقراي بر خفيتو عدكاتيو سنك قبيلو ورار كايدو تقمت إذا أنا يسوعان 60% سراويت إرترا يو جنساي ناي تقراي فتسيمو إلو بتقرنيا تزاربتي حتى لا جيتاتشو كالتون كنقرنا موكيريو نحنا قن كل نفلطينا حريتنا حيزي سلام تمالي سلام صباح سلامي حيزي قن تمعال تبكي عيا دهر حيزي مريحنا تقراي وعال حدر زي ولو إذا سرعت بلسقنا إذا حالفو أو وجرات تقوري درون دبداب قصيلو أو قلا تنبين أو انتجو أو جندوتا بسألمتي أو سراويتنا تخفته خوينات تمالي تقوري أو زقروا أجزاء مالتا إيه أو شررينا كم يجرو كم زخسارة كم يجرو كم تسعارة كم يجرو كم تدم سسرينا إينا سرعات بلسقنا عقم خمزة يولو سراويت بلسقنا يدو خهم بر تواجيو علامة خمزة يولو زيو حزب تقراي حزب إرترا سراويت تقراي سراويت إرترا سراويت السودان بدن بغير يفلتيو بدن بغير سلازيو أنا بتعقستي مرحتنا ناو صبق مقد خوصنا أيوم إلى يأمن نقرقن كبزح نكله
نحنا خان زربا خنجمرينا زربا خنجمرينا انتي مالتي فخارا زي كوني سقمتي اكشن يبحال تدالو سراويت انهي نا تግራይ تدالو سراويت انهي بኤርትራ تدالو سراويت انهي بسودان مريحنا تግራይ اب 4 ዓመት ሙሉ اب عنكليل اب ግዝያዊ ምድንጋር ዝነበረ ትግራይ ሕዚ መንግስትና ውድብና ሕወሓት ናብ ስልጣኑ መጽኡ ተመርሐና በግባቡ ጀሚሮሎ ልክዕ 3 ወርሒ ገበረን ዝኾነ ነገር ተባላሽካ ፀንሕነ ከተመዓራሪ ግዜ ወስደልካ እዩ እቲ ግዜ ግን ኣብቂዑ እዩ ድሕሪ ሕዚ ትዕግስቲ የለን ድሕሪ ሕዚ ትፅብት የለን ዕርቂ ጌርና ኢና ኢሉ ፕሮፓጋንዳ እናሰርሐቀኒ እዩ ኣቱም ተጋሩ ብልፅግና ኦሮሞ ብተጋሩ ገይሩ ዝሰርሑ ፕሮፓጋንዳ ክንደይ ግዜ ኢኹም ክትዕሸው ክንደይ ግዜ ኢኹም ትጋገዩ ዘለኹም ዕርቂ ዝበሃል የለን ስርዓት ብልፅግና ብሰላም ዝፈትሖ ጉዳይ የለን ሰላም ኣይደለን ህዝቢ ትግራይ ንምጥፋእ ህዝቢ ኤርትራ ንምጥፋእ ህዝቢ ሱዳን ንምብታን እዚያ ይዕለሙ ህዝቢ ኣምሓራ የጥፍኦ ኣለኹ ኢሉ ተዛሪቡ እዩ ንባዕሉ ህዝቢ ኣምሓራ ጨካን ምዃኑ ህዝቢ ኣምሓራ ተዘይቕበሎ ነይሩ እቲ ናይ ይሁደን ድዩ ገለ ትብልዎ ናይ ኣምሓራ ተዘይቕበሎ ነይሩ ስርዓት ብልፅግና ኦሮሞ ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን እውን ኣይመፀን ነይሩ ሕዚ ግን ንኣምሓራ ኣዳኺሞ ዳቂቁ በቲኑ ንትግራይ ጀነሳይድ ፈፂሙ ባያፍራ ገይሩ እታ ዓባይ ኦሮሚያ ኩሽ ኤምፓየር ባሕሪ ዘለታ ንኤርትራውያን ንተጋሩን ንኦሮሚያ ክበሃል ዝዓለመ ስርዓት ሒዙ ዝቀሳቀስ ዘሎ ሓይሊ ትዝፈልጦ ንሱ ኩናት እዩ ንሕና ከዓ ኩናት ኣይንደልን ስለ ዝበልና ሰላም ስለ ዝበልና ባዕሉ ሰላም ኣይመፅን ባዕሉ ኩናት ጠጠው ይብልን ፀላኢና ኣብ ቤት ትምህርትታት ኣብ ከተማ ኣላማጣ ዘካየዶ ደብዳብ ናይ መጨረሻ ትግራዋይ ካብ ጫፍ ዋጃ እስካብ ጫፍ ሑሞራ ሓደ ኮይና ቃል ኣቲና ምስ ህዝብና ተሰሊፍና ኣብ ዳያስፖራ ዘለና ብፖለቲካ ብዲፕሎማሲ ብቅርሺ ክንሕግዝ ቃል ክንኣቱ ክንክእል ኣለና ክነተጉረ ከዓ ክንክእል ኣለና ኣብ ባይታ ዝኒሄ ሰራዊትና ንሕና ኢና ደጀን ንኾኖ ብድሕሪት ኮይና ንሱ ኣብ ድፋዕ ኣሎ ንሱ ንፀላእትና ክምክት ወሲኑ እዩ ሰራዊት ትግራይ ንጥይት ኣይፈርሕን ሰራዊት ትግራይ ንድሮን ኣይፈርሕን ኣመራርሓ ግን ተመዓራርዩ ሒዙ እዩ እቲ ግዜ ሒዙ እዩ እቲ እዋን ስርዓት ብልፅግና ዝጠፍአሉ ስለዚ ኣነ ፃውዒተይ ንህዝቢ ትግራይ ዓለም ሙሉእ ዘለካ ኣብ ጎኒ ሰራዊትካ ተሰለፍ ሰራዊትና ንደግፍ መንግስትና ንደግፍ ህዝብና ህዝቢ ትግራይ ኣየኳ ንበሎ ደጀን ንኩኖ ብኩሉ መዳያይቦታት እዚ ሕወሓት ከምዚ እያ ገለ ከምዚ እዩ ዝበሃል ነገር ጠጠው ነብሎ ተጋሩ ኮይና ንቃለስ ትማሊ ንጌታቸው ንረዳ ሓለፎ ንሃፍተ ኪሮስ ህዝቢ ራያ ካብ ህዝቢ ትግራይ ጠቕላላ ፈልዮም ነፂሎም ስነእምርኡ ዝተንከፉ ሕዚ ግን ንሪኦ ኣለና ደብዳባት ካልኣይ ዙርያ ቅድሚ ሕዚ እውን ወጀራት ጨብጫፍ ኣካይድ እዩ ስርዓት ብልፅግና ሕዚ ከዓ ኣብ ኣላማጣ ፅባሕ ከበ ይኸውን ኣብ መኾኒ ኣብ ማይጨው ቀፂሉ ኸ ኣብ መቐለ ቀፂሉ ኸ ኣብ ተንቤን ኣብ ዛላንበሳ ኣብ ዓዲግራት ኣብ ዓድዋ ኣብ ኣክሱም ኣብ ሽረ ኣብ ሸራሮ ተገይሩ እዩ ወረዲ ናይ ገማሃሎ ሸራሮ ከባቢ ቀፂሉ እንታይ እዩ ንሕና ስቑልና እናተጨፍጨፍና ብድሮንን ሰንኪ መድሓኒት ሰንኪ እኽሊ ህዝብና ልዕሊ 1.5 ሚልዮን ተመዛበለ ህዝብና ተበቲኑ ዘሎ ካብዚ ንላዕሊ ኣረሜነ ጭካነ ስለ ዘየለ ዓለም መንግስቲ ትግራይ ተለይሉ መኸተ ኢና ዘለና መኸተና ከዓ ሒዚ ክተት ተባሂሉ እኒሄ ስርዓት ብልፅግና ተለይሉ ንኽእለይ ዘለና ሓይልን ምሳና ዝስለፍ ሓይልን ጌርና ስርዓት ብልፅግና ኣብ ቀረባ ግዜ ንኽእለይ ኩልና ንዘጋጆ ቀስና በለ ሒዚ ሰላሕታዊ ዝነበረ ኩናት ሒዚ ብዕላዊ ኩናት ከፊቱልና ኣሎ ስርዓት ብልፅግና እዚ ኩናት እዚ ክንምክቶ ክንቃለሶ ከዓ ነየ ጠንኪርና ክንወፅእ እንተኮይና ኩልካ ትግራዋይ ኣብ ሓደ ዕሰል ተሰለፍ ንዓድኻ ንህዝብካ ትግራዋይ ኮንካ ተቃለስ ትግራዋይ ምሰል ስርዓት ብልፅግና ፅባሕ ንጎ ናትካ ዋሕስነት ክኾነካ ይኽእልኒ ኢትዮጵያ ንኣኻ መጥፊኢትካ እምበር ንኣኻ መንበሬትካ ክትከውን ኣይትኽእልን እዚ ዘይርዳእካ ትግራዋይ ግን ብዓፋን ኦሮሞ ክርዳእካ ይክእልኒ እየ بعربኛ ከረዳካ ይክእልኒ በእንግሊዝኛ ከረዳካ ይክእልኒ በቲ ትዛረቦ ቋንቋኻ በተደኻ ጥውና ጥወት ዝወደይ እናበለ ዝሓሕሕትካ ዘንቅሕትካ ዘምህረትካ ናብኡ ተመለስ ናብ ልብኻ ናብ ወኔኻ ተመለስ ሰቲኻ ሓተላ ዝኾንካዮ መጨረሻ ግን ትውድቀትካ ምስ ፀላእቲ ክቕበር እየ እንተኢልካ ግን ናትካ ሓርያ እዩ ስለዚ ኣነ ሎማዓንተይን ውሕልኩምን ስርዓት ብልፅግና ግን ሒዚ እውን ኣብ ትግራይ ጀነሳይድ ንምፍፃም ዝፈፀሞ ናይ ሒዚ ትዝቐርዩ ዘሎ ህዝቢ ንምጥፋእ ጠቕላላ እዩ ዘሎ ዕላሙ እዙይ ከዓ ነየ ከይትግበር
نحنا نيروم يا أيام كنا بهذا كل الناس قالنا عينا إلنا مكيتنا مسانا تسلف حيل كله بحاله جونو السون أو جوننا خوينو سراويت إرترا يكون سراويت السودان سراويت فان يكون سراويت عفار كمات يكون أجو زيهم كلهم عتقات مسانا تسلف ملو سرعة بلسقنا شاني قطع أزلا نسرع عزين ملاك أنا إيه من قست جراي أو حتى الجزيز أو عتجيرو نعم مختنا أتينا لنا دحر مختنا كوينات تولي اللوانا قبل ما يرسل نحافك ويدا ما سئل كان توقعك دبدابينا زحافك فيديونا سرحك زفتح صقم سلازي كوني اتخوينات بك بعلاوي سرعة بلصقنا خوينات كفيتلنا له دغاغيمو يوقعنا له حيزن احنا ناب سقمتي ناب مدقعتنا اتولو كون تخل له سرعة بلصقنا وعلى حدر زي يقول له خطف له دغفتي سرعة بلصقنا تغاري يكون ارتراويان كلهم من سرعة بلصقنا تسلف مانم زخونه حيلي ازي نمطفع سلام خسفن تخوينو افت زوافت قرن افريكا كله تجرواين ارتراون بحاده خسلف بحاده عصب خللو ناي دب ناي درون زكاير سرعه بلصقنا جن ما نمسب كرسع يولن حدن تمزجيبن صبحنو ازي نخغبر ازي نختغبر غوسغاس زكايد زلو تغارو ابدي سابا زلو كابزي كاب نسخاتكم كابزي جنسايد زي كابزي ጨፍጫፍ زكايد زلو ناص اتوصخ يመስلكم صبحنو فخرخ يመስلكم فولطينا تكالاتكم مبيلو كالي ترف مكاينكم تيقرا اي نمقله زنيوا غزاوتكم افتغندتكم صدراكم مبيكم زلو نفلطمينا صباح نغوغن تعقس لزغبره منغست غراي هيز غراي صباح نغوغن واغا خمزه خفلكم كيترسعكم باخاتكم سنكي مشطراتنا ناوصي حادنتنا ناتشرشره زمصي بلصقنا اورومون وعلو دنغص يغريمو كما عينت چكانا تغارو ايوم إلو بوشتوشتي عرس بعرس مستوم نحاتو اللي تفون ناي اورومو زمايطو ساعات بصحلو بتعامل مغرمتكم تغارو بلصقنا تغرينا نزاروكم ግን بلصقنا ዝኮንኩም ስለዚህ ህዝብ ትግራይ አዮና ሓየ ሰራዊት ትግራይ ኣብ ጎኒ ካለና ዳያስፖራ ትግራይ ተበጊስና ኣለና ኣብ ጎኒ ህዝብና ኣብ ጎኒ ሰራዊትና ኣብ ጎኒ ተኣምር ዝሰርሐ ሰራዊት ትግራይ ኣለና ንሕና ዳያስፖራ ትግራይ ስለዚህ ቃልስና ክንዕወት ኢና ሓቢርና ኣየኹም ኣብ ጎንኩም ኣለና ነቕ ኣይንብልን ወይ ሓየ ብምንም ተኣምር ንሕና ስርዓት ብልጽግና ንፈልጦ ኢና ጽባሕ ንጎ እንታይ ከም ንገብሮስ ይፈልጥ ይንስው ንግዚኡ ግን ሒዚ ትካላት ይዕነሎ ንተጋሩ የሻማቀ ኣሎ ተሻማቀና ትካላትና እናበረሰ ህዝብና እናበረሰ ግን ስቆይና ኣይንዕገስና ድሕር ሒዚ ትዕግስና ኣብቄና ኢና ሰራዊትና ተዳልዩ እዩ ጽባሕ ንጎ ዝመጽእ ስጉምቲ ኣብ ትግራይ ኩናት ዝካየድ ከይመስለኩም እቲ ባርዕ ተሓውዝ ዝባርዕ ካብ ቆቦ ጀሚርካ እስካብ ከተማ ኣዲስ ኣበባ እዩ ተሓውኽ ባርዕ እዩ ኩናት ክካየድ ትምሳይላት ኣብ ትግራይ ናተወንጨፈ ዝመጽእ ኣዚርና ኣብ ኣዲስ ኣበባ ከም ዝዓልብ ከይትጠራጠሩ ኣብ ኣዲስ ኣበባ ዝነው ፈከርቲ ጽባሕ ንጎ ትምሳይላት ኣብ ርእሶም ክዓልብ ተሎ ተሓውኽ ባርዕ ከሎ ተብ ትግራይ ዝነበረ ምሽምቃቅን ምጭንናቅን ኣብ ኣዲስ ኣበባ ጽባሕ ከም ዝኸውን ናይ ሽዋ ዘለኻ ህዝቢ ሒዙ እውን ካብ ኣዲስ ኣበባ ትወፅለካ ኣዲስ ኣበባ ጽባሕ ንጎ ሓውኽ ዝቃጸል እያ ስለዚ ኣብ ኣዲስ ኣበባ ዘለኹም ህዝቢ ውፁ ሒዙ ውፁ تبارع عبد السابات حي تخوينات عبد السابات تدبدا عبد السابات حكايته لكن اي فلتنا عندنا خمس مخان خيتولو ببذل لهم مثلا كنت هز تግራይ هز ترى اينا كنعوتينا تግራይ كسعريا تግራይ تسعر فرقه تግራይ تسعر الى الكم نحن تحفتنا خان غوسغوس زكايلكم حداي دهولات تግራይ تسعر فرقه سراوي تግራይ يسعر فرقه تግራይ تسعر حيزون تግራይ كان سعيران فرقه እቶም ቀሪዮም ዘለው እራይ ምራይ ንምጥፋእ ጥራይ ቀሪዋ ዘሎ ስለንሱ ኢና ከም ተጋሩ ሓቢርና ንቃለስ ኣለኩም ዘለና ነቕ ኣይንብል ንሕና ተጋሩ ኣብ ዘለና ሊና ለይቲ ይኹን ቀትሪ ድቃሲ ኢና ንህዝብና ድምፂ ክንኸውን ኢና ሒዙውን እና ኣየኹም ኣብ ደገ ትቃለሱ ዘለኹም ኣብ ማሕበር ሚድያ ትቃለሱ ዘለኹም ተጋሩ እውን ትግራይ ትስዕር ናበልክን ዋዕሮታትና ኣየኹን ንክተለሉና ኢና ኣብ ጎኒ ክነለና ነቕ ከይትብላ እዞም ሓደ ባንዳታት ንዩቱብና ንቲክታክ ንምዕባይ ዝገብርዎ ዘለው ፕሮፓጋንዳ نسو ايكونن تقندكن وعرتها تግራይ ازلخن الليخن تغورو زلخن قالسي قصلالو يخن او غن خنلا نحنا احواتكن نقيت بلا حيه اريخن يخن تغراونتكن ايونا قصلالو كلكم كنعوتينا قربا غزي خيت تطرطروا انا بأونت يزبلكم بأونت كاب لبي نغركم زلكم ويزعوا سراويت زعوا عدكي زعوا زيزيو دحريز خيزر توحيد حقس لازوص امبر سراويت تግራይ انت عينت معراي غيركم زلو تا عينت مدلوات غيركم زلو كتريوكم تجግንነት سراويتنا حوحات
ሰራዊት ዘየዳለወት ዕጥቂ ዘየዳለወት ናብ ኩናት እትያት እናይልና ዝወቀስና ያቅድሚ ሒዚ ከምኡ ኣይኮንና ተቀይሩ እዩ ዘመን ስርዓት ብልፅግና በይኑ ዝዓጥቀ ድሮን ድሕሪ ሒዚ የለን ስርዓት ብልፅግና በይኑ ዝዓጥቀ ታንክታት በይኑ የለን ድሕሪ ሒዚ ብከላሽ ኣይኮንናን ክንዋግኦ ንስርዓት ብልፅግና ከይትጠራጠሩ ሰራዊት ትግራይ ርእሶ ሃኒፁ ኩሉ ነገር ዘልዮ ኣብ ኢዱ ሒዙ ተዳልዩ ከም ዘሎ ከይትጠራጠር ትግራዋይ ከይትጠራጠር ኣየና ሰላም ኩን ለይ በብዘለኹም ኣየኹም ክንዕወት ኢና نق نبل يلا علنا عمتك بدلكم كل فقري تزاحتكم بحري لا يقدركم